دود رویده که باره شما گپ کنید که واجه استاد پیسرگین دوستان واجه هم فرهنگ و دود رویده که باره مادی و مانوی و زبان و کلچر و ای گوشتند واجه غنی صاحبا. شما هم اگر میتوارایش کنید سلام علیکی بکنید و یک سرحالی 5 دقیقه تها اشکنوکان و گندوکان پایده بدهید. جی واجہ عبدالرؤف ترا اور دنیا ترکا کے عرض ہے کہ بلوچ منندہ آہا مروچی 2 ماہ سے مبارک بھی دنیا ترکا بلوچ وتی روچا دارگا ہم بلے بلے بلوچ دو ربی تک ہم چو رچ کلچریں کہ آئیے آگم گپ دیجنے 5 منٹ بعد گپ دیتے نکنے بلکہ ہیں بنیادی چیزیں ہم آئے گپ دینے کہ لگتے ہیں رسمانی رابطہ کے بلوچان چکا بجاری یک اہم رسمی اور بجاری سوری وقت بھی ہمیں بڑا مہمانداری شان ہنچو حساب وڑا یک دوسرے وڑا بگشت کے واجہ غنی صاحبہ ہم یہ بارے گپ کتا بلے جی وجہ ہمیں وڑا میں داد بخشیں باؤٹیں اور بیرگیری پتر و چتر اور کیاکاری آگ کے عبریں دیوانے اور پوچھتیں مکان یا کہتے ہیں وہ آج و آپ کہتے ہیں آج و آپ ذریعہ چکا چک اگر کہتے ہیں اگر غلطی بکا یا اراضی بکا تو آج و آپ ذریعہ ایز اے جج آئیے چکا چک بھی ہمیں بڑا منگیر اشرکارییں لگتے جاگا واجکی کچھ ہمیں بڑا پاس بندی لگدو بوچ یک جاگا چی دولی جاگا رواز چوگان گشت اور اسے تلاوہ قول و قراریں سانگ بندی میڈ مدکہ پوڑی چندہ کتا جک گمی پریشانی وقتا اور پرستے وقتا پاترہ کنڈ اور ششگان کے چکی کے وزی بھی ششمیر چاہیے نام بندہ وہ ملو کہرات کنڈ وہاں وڑا جل بندی بزدکی رسم و رواجاں سانگ بندی وہاں وڑا گما چارک میں لوگ کے پترہ یک رسمی بلوچانی تو کا کتے اگر دلگرانی بھی کتے لوگا پترہ اسے چلا ہوا دیکھے بعضیں رسم و رواجاں کہ ٹینجیبل ہستا اسے چلا ہوا بلوچانی لے بازی بعض خوبصورت اور بلوچا پاو دوا درمان آترا مدنی چیزیں جوڑ کو تھا اور بلوچانی نقش نگار اسی جگہ بات خوبصورت بلے اور بلوچانی گیدی کیسا کہ خوبصورت کہ جن پری آنی کیسا بلے اور شاید یہ لاتے تارائی نام آگریں سوتیں لاڑوں کے سپتیں لولی نیروی بشام زیرو کے بلوت کے نازیں کے دیہی سوت آلو لائک بیلڑی نیلا مور امبا لیر دچا 10 سالک بلے یہ مطلب اسی کے گیدی شاعری تہرا اور اسی کے علاوہ بلوچانی پیشیا کے بعد جوڑ کو دام وہ دریا وردی حوالے مختلف لفظ و لفظیات و غالباً رکھتا ہمیں وڑا مقرآن کر ارماز پیدا بھی ارماز علی نام آباد کو چلتا تو بلوچ رکھنا تو یہ کلچرہ بچارے ریچ کلچر ہے بلے تو بتائی تو کا ہر چیز سے بات ہے تو پتہ کہ کلچر دو ربیگر فران یک راج یہ زندے گوازنے کے دعائیں وڑو رابند ہے یک راج یہ دراج مدتاو سے زندہ گوازنی اور وطا چیز جوڑ کا تخلیق کا رواج دا انٹینجیبل ثقافت یا ٹینجیبل ثقافت با اور ٹینجیبل ثقافت ہمیشہ کی چیز شیعہ اور انٹینجیبل ہمیشہ سے بلوچ فطرت ہیں بلوچ نفسیات ہیں بلوچ روایات ہیں بلوچ مزاج ہیں اور بلوچ رسم و رواج ہیں بلوچ جو ان چیزاں کے بلوچ پاؤں زندے کھاتا کارمرزی کرتی یہ واجہ غنی پرواز صاحب ہم گوشتند شما هم گوشتند مانی بیان بچارین که کجام چیزند که هنی می دو رویدگ خطر تهایند که از سنبالگ لوتند
ای آیانی نام گرگ و آیانی حساب کنگ ای هواشی چیزی که می ورناو نوک ورناو زهگان ای باره بزانند. بله شما کجام یکی چه ای می دو دربیدگی سرحالانا شما گندی که ای مرگ و روگ آیند و ای سنبالگ و حفاظت لوٹند ای باره بگوشید، زبانی باره بگوشید، پوچ پوشاکی باره بگوشید و شیخ بلوچ هم الحمدلله یک مسلمانی قومی که آیا دو دربیدگ هست، خاصین زبانی، خاصین رهبندی و ایشان خاصترینی که پچمون نظر آکایند آب پوچند سحت و زیورند و آیه اصلی قومیت بلوچی که وتی بلوچی گار مکن تو حفاظت بکن ای باره کمی بگوشی زبان باره کمی بگوشی که چطور بکنی که زبان علمی بطور ثقافت بتا زبان اهمیت اکرامی کیدا زبان ثقافت انتری داری لفظان سے انتری داری ثقافت زبان زبان ہمارے وقت مرکز تاریخ دین پر وانجان وائن بلوچ زبان وائن بلوچی شخصیات نبابتا نودربرا اسٹوڈنٹ وائن بلوچ نودربر شخصیات زانا وامیر لفظان کے بلوچی وائن بھی تو یہ قرآن کی بلوچا زمینہ کنا اور دوسری کے بلوچ کے کلچر جو بلد عوام اکنامی تو کا یا کہ معاشیت تو کا دیتے مرتبہ روزگار وسیلہ جوڑنے یا ثقافت علامہ دیما ہوا ہوتے کہ مرتبانی ضرورت جوڑنے بلوچانی نہ انڈسٹری ہستے نہ کارخانہ ہستے علمی کے بلوچ قوم کا دیما ایک راستے یا ملک کے واحد بھی لازم انڈسٹری رواج دیما با توار جابر استاد ظاہر توار کا جابر نہ ہے آپ یا پروموشن کا زبان پروموشن کا پراموش مووی کر کے زبان بلائیں چیزیں اور بلوچی زبان ہے ہمارا بامر بھی شخصیت نام شخصیت کتابانی تو کا وائن زبان تو کرنے کیا کارون دیں نصب کا نوری کان میرا پنشون جو مقصی نواب اکبر کا بکتی ادھر بعض شخصیت اگر وائن کا اندورا میں شخصیتان تو کا مستقبل ملا عزت تنظوری دوستا نصیر آزاد جمال دینی اتاشاد تو مدنی شخصیت اگر وائن زبان وانی بابتا دربرہ سرپری دوستی تو علامہ میں زبان دینا رہتے ہیں لازمی سے معیشت تو کا اکنامکس لازمی ٹیکٹری ادارہ تو کا بلوچی زبان نواز روشنی ربطے کی دنیا تو کا بلوچا ان کی ثقافت دوست میں ثقافت پروموشن واسطہ جو کا لگا مہربانی استاد ظاہر جان مہربانی نیتو مارا یک منٹ تہا و 2 منٹ تہا بگشت تو بعنوان یک استاد دانشگاه و یکی شیک به عنوان بولان تیوی بلوچی بحر یک ذمواریه شما چی کنگاید که بتوانید که بلوچی دود ربیدگ مهمترین بحرا زندگ بدارید شما دانشگاه ها باری بلوچی وانی نگید آیا بلوچی نویسدگند یا اینکه شما وتی پروگرامان و سرحالانی تها بلوچی سرحال و پروگرامان چی کنگاید و شما را 2 منٹ وقت واجه استاد ظاهر جان واجه استاد پروفیسر ظاهر صاحب واجه ظاهر صاحب شمی توار بل توار نیاد کنی شما وتی کم کی ہمیں کارگزاری یا ٹی وی تہا کہ شما چه خدمتی بلوچی زبان واسطہ و قوم واسطہ دود رویدگ واسطہ کنید و یونیورسٹی تہا بلوچی بحر زبانی بارے و شما چی کتا جی وہ مانچو کے گپائے تن نے البتہ دنیا تو کا قوم ترقی کا آئیے وقت پیدا ذمہواری نہیں بران ادارانی ترقی ہوئی اب تو کہ میں پچھلی بولانی ویسٹرن میں چاہتے کوئی چینل کئی ہیں یک محنتیں کئی چینلیں ہم مالک واہن محنت چاہیے تھی پتا تو بلوچیا
కూడా తిరుపతి కాలేజీ వాళ్ళ ये वाला बदली तेरा तारजी मतलब एक चीज है रशियन आलिम की बलिंती वाला दो रबीबत जबान पे बलता होती है मरीचमेंट के रोज दो कल्चर दो मार्च सिलसिला वो दुनिया रोज दाश्ता इनको तो जाहिर भी कि बलूत होती जबरदस्ता होती जबान जमा होती लफ्जा की जमा यदि दो रबीब में रहूंगा ये मैं रखते हैं बाज मेहरबानी थी उस्ताद तो बाज जहमत वार भी थे वो मैं प्रोग्राम आज के मती मिन्नत वारीन और तरा लक शाबाश बात के तो मैं गेंदो को चारों कान चा वती मुल्क हालो वती कारगुजारियान टीवी बोलान तहा यूनिवर्सिटी तहा मैं चारों कान फायदो सूतदात तरा अल्लाह ही मयार कनीन बाज मेहरबानी वजह गोमा गोने तमरुची गो स्काइपा मैं वाजहिन बरात वजह हुमायून मुबारकी साहेब वजह बलूची रोज टीवी सोएदे हाँ सोएद तहा निंदू के वजह गुमा